سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. هلو منهنجي مکڻي. جي جاني حال ڪهڙا ٿي. حال ٺيڪ آهن منهنجي مکڻي ٻڌاء خوش آ. ها مٺا مان خوش آن. الله خوش ڪندوئي. مٺا گهڻا ڏينهن ٿي ويا فون تي نه ڳالهايوئي. ها مکڻي اهو ٻه ٽي ڏينهن ڪم ڪار هيو ان ۾ مصروف هيم. اڄڪلهه زمانو تيز ٿي ويو آ ڪنهن ماڻهو کي ٽيم ئي ناهي. پر مان پنهنجي مکڻيء لاء ٽيم ڪڍندو آهيان. مان به ٽچ موبائل هلائيندو آهيان. گهر جا ڪم ڪار، وري هيڏي هوڏي ڪاروبار ڪم ڪار ڪندا آهيون. باقي اهو تون ٽينشن نه ڪر، منهنجو پيار توسان ئي، توسان ئي، توسان رهندو زندگي تائين جيستائين منهنجي حياتي آهي توسان ئي پيار. ها ها. مٺا ائين نه ٻئي ڪنهن سان پيار ٿي وڃئي. اڙي مکڻي مان بس ٻئي ڏي ڏسندو ئي نه آهيان نه ٻئي ڏي مان ڏسان ته پادر کان. منهنجي ڪهڙي ادا وڻي جو مون سان پيار ٿي وئي. مکڻي تنهنجي ادا مون کي اها وڻي پهريون ته تون جيڪو آهي نه کلي مون کي پهرين ڏينهن ڏٺو هئي ياد ٿي ته اتي مان کي اصل ماري ڇڏيو هئي ان کان پوء توسان پيار ٿي ويو وري توسان ڳالهايم. الا سچي جاني. ٻيو ته اهي تنهنجون مون کي ڳالهيون وڻنديون آهن. تون مهيني ۾ هڪڙو چڪر مون کان ٽيهين رپين جو ايزي لوڊ گهرندي آن، وڌڪ رپيو به نه گهرندي آن. اهو چئبو آهي نه پيار. ٻيو ڪڏهن تون نه مان کان سينڊل گهريئي، نه ڪڏهن تون مان کان لٽا گهريئي، نه ميڪ اپ گهريئي، نه ڪريما، نه منڊيون، نه هار، نه والا، نه چوڙيون، صدقو مکڻي اٿئون. اهي گهريان ته ڪڏهوڪڙو مان سلام عليڪم ڪيان، پئسي وارو پيار مان نه هلائيندو آهيان. مٺا اهو ڇا ٿو چئين؟ مکڻي ڪاوڙ نه ڪر اني هاڻي سڌي ڳالهه ڪيان ٿو نه پئسي وارو پيار هلندو ئي نه. ها مٺا صحيح چئين ٿو مون کي ڇا نالو سڏيندين؟ مان پنهنجي مکڻي کي هير چوان يا حور چوان يا سهڻي چوان يا راڻي چوان مان پنهنجي مکڻي کي ڇا چوان ڇا چوان. ڀيڻ چويس ڀيڻ. ها نڪل جا اٿي اٿي جاهل ڀيڻا جاهل چريا ماڻهو ايندا هو خبر ئي نه اٿو پيار واري ماڻهو کي ڀيڻ چئبو هل تو شڪل گم ڪر.